être amoureuse, donc je profite de ce retour à la normale pour demander à sa fiancée s'il aime vraiment et s'il le regrette pas de l'avoir choisi au lieu des semaines. Après lui avoir appris qu'il est prêt à se donner à lui sans la moindre hésitation, et lui fait jurer de ne poser aucune des questions sur la décision qu'il a prise et qui consiste à se séparer de lui. Wow. Antigone et Aimon se réconcilient. Alors on a la réconciliation de Moussalaha. Après une dispute amoureuse. La jeune fille profite de ce retour à la normale. Libre. Profite de ce retour à la normale. Normal. Pour demander à son fiancé si elle aime bien. Elle veut s'assurer de son amour. Elle veut s'assurer de son amour. Parce qu'il doute. Pourquoi elle veut s'assurer de l'amour d'Aimon? Alors, soit les gars, t'as couché à vrai, le dialogue, le hasab des actes. Le hasab, mon cas. Il veut s'assurer de l'amour. Haka, c'est comme les dialogues sur le hab d'Aimon. Haka. Le hasab, maratif. C'est l'aime vraiment, je ne sais pas. Et s'il ne regrette pas l'avoir choisi au lieu des semaines, ou ma regrette, c'est l'aime. Il est prêt à se donner à lui. Sans la moindre hésitation. Il me fait jurer de nous. De ne poser aucune question sur la décision qu'elle a prise et consiste à se séparer de lui.
سيباري ديالو هي الشرط لما تاكدت انه كيبغيها ياك وقالت حتى انا كنبغيه وما مطردش بعد المشاعر وتبادل المشاعر وكيما قالها كتعقل ولا ما تعقلش كانت في الليل ولا كانت في الليل موضوع هذا هذا كيحسب موضوع حاجه كيحسب واش كان شعرها زعر ولا لا ولا وبحال دوس واش كان ايش ولا دوبرمان ويعطيني عطيني زنجر واحد اليومين من بعد هادشي كامل هاد لازال لاحظتو هاد لازال وهي تشوكي شوكاتو قالت له جامي جيبي ديبوز جامي تشيرس تعملو جامي دوبلات دوبلات سكينة هادا لا غابيتيسيون هادا لا جامي جامي جيبي ديبوز هي بالنسبة لي عارفة هي عارفة علاش باسكو عرفت ازاي كيف فا موغير ولاتو بنتيحة ايما واش عارف لا هو مسكين واش عليك بزاف مسكين وقالت له لا اذا مشات تشوف السيحة تقدر تنزعها ولا تنزعها ولا تنزعها ولا تنزعها بس انت غلطت مع الحق عارفة غلطت انت دابا لي زاك ديال هاد شوية شوية زياد ديرو اناليز يعني واش حاجه دابا فيا العافيه يا اناليز ديال روبي كونتي جول شو هذا اسمو اناليز فولو اش بنت فولو نتاع الديالوج اناليز شو بوشيطا 159 درهم شو كيف ولات ما ياخد فيكم الحق من الكدوريجي ايمو اي اونتي جول واش شير بور زيد على 96 Et son fiancé, Aimant, Aimant, H majuscule, un peu plus de temps, un majuscule. Sont pour la première fois, sur scène. Dans la pièce. Sur scène. Sur scène, dans la pièce, point. Et se réconcilie, il avec S. Il se réconcilie. الفقر كله صافي تستيلو مع ابخي لي ديسبوت دغيا ابخي ديسبوت الى هنا ابخي ديسبوت بوان دون ابخي ديسبوت ابخي صافي صافي لونتونت سوا بوان لونتونت شنو لونتونت تفاهم لندن غاني لا ما تقرش راجن انا غير باش تمشي غاني يا سودو قلت يا سودو غاني اونتخ غاين اونتخ ما بين فين حطت صباح؟ كان ناس وهادو قال لك بلي كيجيو هنا
لولا يعني بعد ما تاكل سمح بديالك هو انك تبقى داك الفيغا داك الجامي جامي جامي كتوزي يعني عمري ما تجاوبك يعني لو موسي دي باغياس ضد الزواج هذا الشيء كان زمان كان زمان دابا ب 40 مليون ندى حسي ندى حسي نزار طرزان الجمعة يا ما تشوفين أفلامك الجمعة هذا الطوندونس هذا لا 40 مليون في الصداقة الساس ماذا أنت ما بقيت كتبوا اللافوكا واش ناكيدي كتشوفوا دابا جو واحد خونا كيتحدى شفت ديك الجور كامل سوني زار طار زعما دابا كيحمق على ندى حسن شحال هذه الجواب الي ديفيسيل سوا وقال طلب 40 مليون في الصداق قال لها نبيعك الهوسي لا الي ديفيسيل وخليها تختار بحال بحال لانونس يعني مثلا شوف اون تيكون مازالات عليها تقول ما غاتجوش بك L'annonce de la rupture. La rupture. Je n'ai la rupture. Fera. La rupture. Il m'a dit que c'est la fois. La rupture. Ah, c'est ça. La rupture. N'est pas facile pour Antigone. N'est pas facile. Il n'est pas facile pour Antigone. Parce qu'il aime davantage Davantage.
L'avantage est mort. L'avantage est mort. Et à la fin, elle se prépare, tu vois, et à la fin, elle se prépare, elle se prépare. Elle se prépare d'affronter, yani, tu vois, d'affronter. Son destin tragique. Son destin tragique. Je le destin. Veut sauver Antigone. Oui. Est-ce que vraiment Crayon veut sauver Antigone? Et là, c'est que tu dis, non, vrai? Voilà qu'il est aujourd'hui. Non, Mais cette dernière continue à reconnaître sa culpabilité. Voilà qu'elle est tellement comme là, là, elle me chute de vin. Là, elle est comme là, elle me dit que là, c'est que je suis. Dès que c'est la cible, on va faire un petit peu de dégâts. Non, vous savez, je vous dis. La culpabilité, elle est là, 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 elle est La culpabilité, il y a les gens qui dansent. Je vois les gens qui dansent. Voilà, voilà. Elle a essayé. Avec entêtement, il y a un but. Pour montrer à sa nièce que son acte est absurde. Il y a un vrai but, il a vu l'acte d'y aller. Il y a un général qui est absurde. Le roi lui révèle certains secrets de la famille. Il y a un roi qui est très bien. تخلى شنو قال لها قال هذوك خوتك انت اللي بغيتي انت هذا راه خوانا سون تريت اي زون ايسيي دو تيي لو بير راه محاولوا يقتلوا باه هو كيحكم اذا ماشي مزيان لا انا غيعثر عليه هنا غتسمى بلا ما قراو هنا كتسمى لا كابيتولاسيون دونتيغون عقلنا على الكلمه باش نوصلها انتم عارفين لا كابيتولاسيون La capitulation d'Antigone. La capitulation d'Antigone, il y a cet islam. Qna'a. Ça fait qna'a, mais il y a un asra, il y a un qna'a. Mais ce qna'a, il y a un drôle de budget. Qui me fait un qna'a Je ne sais pas si je vais voir, je ne sais pas si je vais voir. Je ne sais pas si je vais voir. Qui me fait un drôle هي لا كابيتولاسيون عطاتنا لو بونور وعطاتنا لو غوفيرمون شنو هي لو غوفيرمون؟ رجعات الاول بغا
واش نجي في دوك نتاعك كابيتان سمعت يعني الى ديزاكور افيك خير طيب باب الى البونور il n'a pas accepté le bonheur de Khayyam. On a dit pourquoi quel est le bonheur d'Antigone, quel est le bonheur de Khayyam? Je n'ai pas le bonheur de Khayyam, je n'ai pas le bonheur d'Antigone. Ça, là, il y a l'enterrement. Khayyam, il y a l'enterrement. Céder la place. Renoncer à son projet. Renoncer. Son projet. تخلى على البروجي ديالها شنو هو البروجي ديالها لونغ تيرمون صافي خليكم غير لو بونور ديال كريان شنو هو تخلى هاي رونونسي على البروجي بصح راسك ما تبعاليش لا راه كنت غير في الطاكسي قلت الله قالك سمعي رونونسي تخلى على البروجي ديالها هذا هو لو بونور ديال كريان ولكن لو بونور ديال انتيغو شنو هي اونتيغون تعيش ساعه On est donné la capitulation. On est touché par l'encre. L'encre. On est touché par ces déclarations. كي يبرومي صنع اللي وعد بها صنع يعني وعدها ما تعيش حياة سعيدة سعيدة ولكن انتما بسم الله واش تعيش حياة سعيدة شنين بيش جوتا ديما غديرها ديما غطلب الجوتا غطلها يعني هي وخا قاعد تحيد قاعد ما تتفلس انقلات قاعد شو قابها هي شنها قابها انا ما تتفلس يعني اخوها ما غيرش للجنة شيء الولد وفاق ديالها شو باش نعم سكن مسلم يو بيان سور كلمة هادي سي سيغ كونت لا في فيديو اي لو بروميي سون نوم كاين الاسلام اللي كتقول الاسلام فانمو كي طون تحاول فانمو نشرح هاد النتيجه فانمو هاد فانمو هادو هادي سوا اما فانمو كيما مكتوبه عندكم ولا اون فان ولا اون فان بدون نتيجه عشرة دقائق يا 53 دقائق دو لا ريدوير او سيلونس ريدوير او سيلونس يعني سكتها الى لاحظ شي كله في ريدوير او سيلونس يعني سكتها يعني شنو معنى سكتها ملي يتوجد قادم في الوعي دوا رونونسي ا سون بروجي شنو رونونسي ا سون بروجي دونك دوا ان دوا با اون تيرير فوالا لا سين 12 Ah, c'est ça. Quelle est la personne